حيدرآباد، وشد کے وجہ وفا بلوچ، ماشمارا بلوچی دیوانے گنگنندے پلے پتر وشد کنے، ای دیوان گنگنند وجہ ودا بخش بلوچ سرکماشیا اڑکنا گلتر، ای دیوان مول مراد بس گنگنندو پدا ہی گب پترانا بلوچ ساجتا یوٹیوب چینل آئے کنا کیا پدا بلوچ راج عشق نوکانی، عشق نوکانی بوجدہ روکانی دیما چار روکانی ابھیتے ہیں، ای دیوان ہے مول مراد ہمیشہ کہ ہمار راجی واجہ خدمتکار جہدکار کے بلوچ زبان سرا بلوچ راج دیم روی ہے آترا جو دائیں یہ زبان ہے آترا جو دائیں کجا پیڑ ترا جو دائیں آہانی گپ اتران کنگ ای دیوان ہے مقصد و تقوائیں ماشمارا وشت کریں ای بلوچی دیوان ہے گندنے دیوانا وشت کریں جا وش نمبر تھی وجہ علی جمعہ زوان صاحب کہ شمارا شو ہمارا شرف بخش تو تھی دیوانا اوار کت باز وشی گپے ہمیں واسطہ کہ شما پھائی راج واسطہ ہی بڑی جو دی کنگائے ہمارا میں موقع داتا کہ ہم ہمیں ادارے ہستے ہیں ادارے ہستے ہیں آئی واسطہ چیزی گپ درشن جبنے وایا نا اتھی قومی اتھی مخلوق دیما بیارے سلامت پتھ وارے وشت کے وجہ بابا بلوچ اچھ گئے گند نندے ای دیوانا میں جس باوس کلپیر آرگنائزیشن ہے باروائیں کشما اوس کلپیر آرگنائزیشن ہے جنرل سکریٹری ہونا کار مشاہدت اوس کلپیر آرگنائزیشن ہے واحق مراد رہبند یعنی باروا ہمارا سرپدی بھی دیکھے اشی بنیاد چون ارکن اگوتا کجام کجام نادروحانی کمک کو مدد کنتے وشنام بات وجہ علی جمعہ زامرانی صاحب اوستے بنیاد چو ایوڑا ایوڑا انچش کو شما سرپ دے بلوچی زبان نامداری شاعر خواجہ ظفر اکبر صاحب ما کسان سالے گونڈو کے استا امل ظفر آیا بلال کے انسرا گڑا ظفر صاحب کراچی بازی سدالا علاج واسطا بورت گڑا آیا نے جواب دا آخر کے ظفر صاحب سرپ دا آغا خان اسپتال کا اور آغا خان اسپتال 60 سے 70 لاکھ آئیے علاج واسطہ زیر لوٹے گڑا یہ اماؤنٹ جمع کرنے کے واسطہ ملک و در ملک سنگتا ہر چوڑی ہمار چاگردی جوتکار اصلا یا کہ شاعر و ادیب بھی ہوا تھا یا کہ تاجر برادری یا کہ ٹرانسپورٹر بھی کل مخلوق کے جوزہ آوار بھی اسی اماؤنٹ پورا کرنے کے واسطے سنگتانا واٹس ایپ گروپ ہم جوڑ کو فیس بک کو سوشل میڈیا ہم بازیں کیمپین چلائیں گڑا ہمیں واٹس ایپ گروپ اچھی یک گروپ ہی میں امارات سنگتا جوڑ کو دکھا آئیے تو کا آئیے فاؤنڈر ناصب دودا اصغر ظہیر صاحب ہم عوارت کو اسد مراد ہم عوارت کو دیکھے سنگت وفاظ امرانی امل شواز بھی یا کہ دیکھے بعض سنگت تھا مطلب ایشاں بنیادی سنگت ہمیش تھا کہ ایشاں گروپ جوڑ کو تک واٹس اپ ہے امل ظفر ہے دیکھے اماؤنٹ پورا بو گڑا یہ دیکھے واٹس اپ اچھی گروپ اس نا کہ میں بلوچ سنگتا نہیں یا کہ ادیبانی آیا نا ہوتی آ گروپ پروش لگے تھا بھلے ای گروپ کے استا کمک کی دیوانے نامہ ای سنگتا نا پروش لگا ہمیں گروپ کے استا واٹس اپ گروپ کمک کی دیوانے نامہ
हमें सांगता है उड़ा देखे दो केस दिमाग का हम कैंसर रखता है कि तोर बताएगा गंडवे नाम रायला रायल असगर तो इशिया से पद पद पंच गुरे हम देखे एक नौजवान ने बचक किया आई एम मतलब केस दी मत के उड़ा शानी लाइव मोलर ले आकर तोली साहिबा के कराची तो का ये वादा मतलब कारण सर्वर ही गुना आई उड़ा फेसबुक का लाइव चलाई था वही कार दीमा परांग था उड़ा मैं कुमक की दीवान व्हाट्सएप पे कुमक की दीवान पता ओस वेलफेयर ऑर्गेनाइजेशन नामा यक इदारे जोड़ बू ओस अमा नादरों ने दस्त की के आया ना इच्छोड़े सपोर्ट कनुक ने इच्छोड़े कुमक कनुक ने अच्छा माली आला था तंग दस विवां गरीब बनते अमा नादरों के लोगों कब तक आया नहीं दस दी कनक भी तो इलाज वास्तव दस गिरक बा कराची तो का बेंदा तो चौके किस्तर कैंसर है मरीज दस के तक था भले वादे के माय चारे में मखलूक अस्ते चा तंग दस्ती सवाबा इन इलाज बोगा नहीं चाया कसानी में बीमारी भी भले संगता नामे फैसला कुछ कि आज मरीज के आ तंग दस्ती चा लोग अच्छी आ ये लोग मर्दम तंग दस्ता और आ मरीज दस गिरक भी आ ये तस्दी कनक भी आ दस गिरक भी कोमक कनक भी आ ये इलाज कनक भी और अमीर साहबा ज्योत दीमा रहा आमद बात है वजह वाहिद वफा गोमती हम बलो बेला ये रही वाजा के शुभ नाम गिप्ता निशानी वाहा निशानी हमा कार हमा किर्द सता कर्जा के बब बलोच राजा इंचो जोदा हैं के बलोच राजवंत ग्राने मुश्किलान तहा हैं वही ग्राने मुश्किलान तहा ये वड़े हैं मर्दों ये वड़े हैं का खेत पर बलोच राज है दिमरोई वास्ता बला है जो था इधर नू जस्ते कहते के होस्ट वेलफेयर ऑर्गेनाइजेशन अच्छे बलोचिस्तान हुकूमत ने मगा कुमक रसगाई उस या होस्ट वेलफेयर ऑर्गेनाइजेशन आ हुकूमत आई लोट कुता के आहिया यक कारगे से या बलोचिस्तान हमा हंद दमगा के आ गिश्तर नादवाहिया ने आमा चा ओदा मजने अस्पताले बंदे के लोट कुता या नलो नपता चूंकि उस वेलफेयर ऑर्गेनाइजेशन के आ हमा नादवाओ माल आचार हैं वर्तमानी कुमार के वास्ते टाइम है तक है आ लाचार हमारा बीमारी उन आदवाई यानी हर्च नेस्ते माचे बलोच राजा वती हमारा हम बरां क्या बलोच राजे सरजमीन ने उठे है दर्दा मारा भाई ने कि उस वेलफेयर ऑर्गेनाइजेशन है वतिवासा कुमक मदद बेकना वज नाम बात है वजह वफा बलोच वजह मोहती बेल हम बना के वो वजह मुल्ला लियाकत वली हम जो सता कर जा वजह इमारत संगतानी हर कुछ के मजन हो रहे हिंदू का आप ये कारे हैरा जो उत्कन्न गए तो यक खोर बंदी यक कारवाने किया बा बरोच राजे तीव्री वास्ता जने हमारा आदरणीय या हमारा लाचारानी के लाचारत्व हानी कुमकुमत उती लांकेश बस्ता कारवाने हमरा सत्सला उम्मीद कन के बलोच राज ये कारवाने ये वर्तमानी मुदा हमरा दारी कर तो हर कसे होती चुप्त होती वसा उस तो यार आर्गनाइजेश को मको मदद का देखिए जो स्नेह स्थान जो बस हमें उस तो फिर लोट वाहक मुराद था ये जो सुमा कुता दो तवार बंदा अंत उम्मीद करना कि शुमा
پریشانی پس واده تو هر چی کې شمارا دګی لوټی واهګي دیم روی ہے دیم ہاترا ہستے ہاں بوشت تاکہ آ بلوچ ساچ چینل تو کا شمہ توار با بلوچ راجہ سر بھی سلامت بات ہے علی جمعہ زامرانی ہے پر میرے اندرو تو گرہ بات اللہ شمارا سلامت بکا موتی جہدہ امید کنا کہ بلوچ راج میں درائیں بلوچ راج ایک آر ہے ایک امک کے ہم ہمراہ بھی تو ایک آر وانا منزل سرکت منتوار وجہ علی جمعہ زامرانی صاحب حکومت نمگا پلال اوستا چھ مالی سپورٹ ہنگا تک چھ آسے نرستا کو مالی سپورٹ ایچ بلکی نرستا البتہ حکومت ہمیں انڈونر پانی کے ہستے ہیں اسی ذریعہ اوستا دو نادروائے آکے کینسر آما چاہ یکی چاہ یہ تعلق آوارانا ہے میں ایک بانو کی گوارے میر جان دیکھ ایک میں بانو کی گوارے کسان سالیں ہاں امبر بلوچ کیا مندے نندو کی میں نمائندہ مولے لیا کہ تو علی اچھا حکومت نیم گا ایشانی واسطہ کا پتران کتا ہو انہوں نے پنڈے ذریعہ ایشانی ہما کما کستی جاری کنا ہے تک ایشیا چا بید اوستا آس چا وزیرالا بلوستانا باقاعدہ بلوستانی تو کینسر اور اسپیتال لوٹ کتا وہ ایشیا والا ہم حکومت مصبت جواب اتکا گا وہ میں اوستے لوٹ ہمیشہ کے ارچ نادروائے کے ہستے ہیں غریب و تنگ دستی آچا بیزر ریا اور بے مالی صوبہ چا تنگ دستی صوبہ لوگا بائی دے مکہ پنتے چا بلوچ راجہ مدد کو مکہ چی ہاں یعنی علاج کرنا بھی اور یہ مقصد ہم اس اما ودہ صوب مند بھی اما ودہ کامیاب بھی کہ کل بلوچ شمے وڑے زانتکار یا کہ در ملکہ ملکہ نشتگی میں چاگردی جوتکار ملک اوار بھی گوں وعدے کے میں باس ممبر ارچند کے گیشتر باں میں دمک کمیٹی ہم گیشتر باں اچکے ماں امارات بارن یا کہ عمان یا کہ گترے میں دمک کمیٹی رکتگا یا کہ ملکہ ماں پنجگور یا کہ گوادر دمک کمیٹی نی ٹائن کے جو دائیں چاہ میں دمک کمیٹی نی باسکا نی ممبرانی پسنا چی ہمیں نادرہ و غریبہ نی علاج کنک بھی دومی پا نادرہ و غریبہ نی واسطہ ملکے تو کا ہما اونے کے مارا مریضہ نی واسطہ روت ضرورت بھی آئے واسطہ بلڈ ڈونیٹ کرنا یا کہ بلڈ بینک جوڑ کرنا ای میں واسطہ باز آسانی ہوتی تو میں مستری لوٹو آگ ہمیشہ کے بعد میں مخلوق ہستی بلوچ قوم ہستی میں اوس ویلفیئر کے ہستی بلوچ قوم ہے گی اسے امرداریا بھی کرنا اسے کو محتر انکوبک بھی کرنا ارچی کہ ہمیں مریض اوستا دس گپت گا شنی تعداد مرچی ہفتہ کا اشتہ تو پنچا ساری کہ شنی تو کا بازی نے علاج بھی ہوگا نا ود ود سرا اس سے کمک گنتے وعدے کے اس سے کہ رہا انکم زیادہ بھی آئی اکاؤنٹ گیشتر موکم بھی آئی اکاؤنٹ بیلنس گیشتر موکم بھی اور آر چھوڑے نادر آئی بھی آ دس کی رکھ بھی تھی اور اس سے رابطہ نمبر یا کہ سارو کے استا ارچ اندو دماغ موجود ہیں وہ جام بھی آگا ایک نادر آئی بھی آتی علاج کو اتنا کام باید اما اندو دماغ مردم وہ اس سے گما ممبران گنا یا نزدیکی بکنا ہے چونکہ کراچی تو کا موجود ہوں میں سرکردہ سنگت واجہ مول لیاقت علی صاحب یا کہ میں سنگت چنگی سائر بھی کراچی تو کا یا کہ میں گوادر سنگت ہستا ممجن دشتی اسلم غلام مجید صالح یا کہ میں عمارت سنگت ہستا اصغر زئی صاحب ناصر دودھائیں دیکھیں میں بعض سنگت ہستا عمان تو کام ہستا مطلب بعض جگہ میں سنگت ہستا باید ملوک رابطہ بھی کرنا اس کے گما وار بنتے سلام باز وش وجہ علی جمعہ زامرانی وجہ وپا بلوچ کے تو ہوستے درگتہ جوانی سوال ارکو تو وجہ وپا بلوچ جوانی پسد آتا جوت پا ہرکسا ہوست پا بیوسا نو ما دیمتری سوال نمگا کائیں وجہ وپا نمگا وپا رجوس کنے کے جی وجہ وپا جان ہوست ارگردنشن توکا زال بولانی کرد چوڑا ہیں ہنچو کی اشیہ توکا بازنے زالبول ہنچو کی ماوت ہوستے یک ممبری ہستم زباس کے گوننگو ہنچو مارا معلوم داری ہستیں کہ اشیہ توکا بازنے زالبول ہم ہوار بوگا ہیں اے زالبولانی ہوار بوگا شما چوڑ گندگا ہے کہ یہ ہوستے توکا چھونے پازیٹیو کار کنگا ہیں تو چوڑیں گی اشیہ آرگا ہیں چو کشانی توکا بانوک زرگل زبیر کے بنجائی باس کی اور بتا گوں اور اندھا
این تو کا بازن زال بول چ بازن دماغ ہمار بوتگا چوک میں بلوچی زبان ہے ادب دوست بانو مہلب نصیر بی بی یا کے واجا منظور مراد لوگی بی بی تے ماحل منظور وہی دیگا زال بولانی درگتا بارین تمہارا گیشتری سرپدی بی دے کی ہوست تو کا چوڑی گام گی زور گائیں جی سلامت بات ہے واجا خدا وش صاحب جی ہو پوست پلیٹ فارما زالبور نیام شر تعداد هستیم و اوست بنیادی رکنا چی بانکگوار زربل زبیرم اوار کیا نادروانی اما که لائیو پروگرام با یا کیا یعنی آل پرسی کنگ آیانی وستا اونے وستا شتا کنگ می بانکگوار اوارت و آس زربل زبیر میں اما بنیادی ممبران چی اوارت و چایا چی پات پدم بانک گوارانی تو کا اچھش کے تو گوشت کا بانک ملب نصیریں یا کہ مال منظور بھی یا کہ بانک جنت بھی نائت گپور بھی چا پنجگوروں چا یا کہ میں ملی رے بانک نبیلا بلوچ کے آر ہوا تھا مریضانی تیمرداری مریضانی وستا رواغوانی آل پرسی کنگ یا کہ آیا نا اسپیتال سار کنگ اے آیا نا اے زمہ ہوتی سارا زورت گا اشاہ ساتھ ساتھ میں بان کے گوار سوشل میڈیا ہم پیدا کھاں پا نادروانی اما کیسانی آئی لائٹ کرنے کا واسطہ یا کہ آیا نہیں واسطہ کمک جمع کرنے کا واسطہ میں بان کے گوار مال منظور آیا عمان تو کا شرنی وریا کمک جمع کرنے گائیں پا وہتی بزگر و تندستی غریبی نادروانی واسطہ دیم دیا گانا وہ میں لوٹ ہمیشت کے میں ارچ جاگے کہ بان کے گوار ہستا ہوں اس تے فلٹ فارم میں گھما وہ تر آوار بتانا تھوں وہ دیکھے میں برات گوار زال بولو مردن یک جگہ با یک جہ دو جو دیکھنا گوڑا آگ اشتر محکم ہو مضبوط بھی تین وعدے کے میں بان کے گوار امرا متیم میں اما جو دستیں میں اما کوپا گستیں گیشتر مضبوط بھی تین وہ ای تکا میں اما لوٹ بھی تک میں بان کے گوار آوار بند ہوں ای پیڑا ما شرنی وڑی آسو بند بھی تین وہ میں امی بان کے گوارنی جو دے سو بچی میں گوارنی تعداد کے استان روچ پر روچ گیش بوانا تین وہ میں امید کریں کہ دیم ترام میں بان کے گوار امی اوڑا امرا داری کرنا ہو اس تے موکم کرنے کا واسطہ ہوتی اما جو داستے مضبوط کرنا باز وش وجہ وفا بلوچ کے تو ات کے ادھر گتا ہمارا جوان سرپدی دا جی ہو بالکل زندہ تو کا وقت کے زال بول لو مردیں دوئیں کے یا جا ہور بن تو اے زندہ دوئیں پا دگن تو ایشانی یا جا ہی ہو رہی ہوتی باقیہ گوں بازیں کار جوانی ہے گام گیج بند دیما رہا ہوں تو دیم روی کا نا اور مانو کا دیم تری جوستے نہیں مگا کہ ہوس ویلپیر آرگنائزیشن ہنچو کے چا بلوچستان دور دراز ان دمگام بیمار پہ راج آسترا گیشتر کراچی کائن تھے ایش مشین جا گئی یا اوتا گئی اشی بندوبستی وتی نزورے باسکانی حوالہ چی کتا کے بیمار و مریض وقتی کتا کائن تھے ہاں نشیں آسراتی اور سہولتی دیکھ بھی چوستے نہیں مگا یہ ودی کسانی گام کی جتو کا شما چھ اندازہ تک آنی گشو کی وار کتا جاورانا سلامت بات دیوان نادروانی واسطہ چونکہ اوستا یک لوگی دستگیب تا کیا یا میں لائیو پروگرام کے بستے آنی واسطہ ہم مامو دا ترتیب دا اور نادروانی واسطہ ہم ہمیں دا دل مانے کیا آئے نا ہمیں دا جاگا بھی دی بلے چونکہ جاگا لوگ کے ہستے ہیں پورا نکا وہ تو پگیشیں جاگے واسطہ مانگتا رابطہ کو تک ہوں بازی مردمہ کے ہمیں دا کراچی تو کا لوگ جاگا نادروانی واسطہ بزرہ آئے نا نادروانی ہستہ آئے نا اوٹھے رہا ہوا چی آئے نا ہمیں دا ماں لوگ آئے نا بکنے پرس گیا تنگ دست و غریبی نادروان کی علاج واسطہ ہمیں ذرا علاج واسطہ خورکت نہ کرنا وہ یعنی ذر پتا اٹھ رہا رہا بڑا آئینے واسطہ سخت بعض مشکل بھی تھی یہ والا اوستے کر رہا مطلب اوستے ہی مستقبل پلان تو واسطے کے ہر چن آدروائی کی بھی آئی واسطے دا لوگ لازم بھی تھے ازواش واجہ وفا جان کے تو ات کے میں جستانی پر صدر میں دیم تری جستانی مگا کان چکے دوشی وجہ مولا لیاقتا شتگا تچکا گودا مولانا مجاہد صاحب کے
ابو معاویہ نامہ زانک بھی تھے کہ بلوچی بلائیں یک سوشل میڈیا تو کا واجہ بلائیں کردی بوتا بلے چوکے انو پانچ ششمائیں واجہ بیمارن تو آئیے علاج ودی چلگائیں تو انچو دوشی سنگتا آئیے واسطہ یک لائی پروگرام میں برجم داشت گئے تو آئیے تو کا اور آئیے واسطہ کمک کو مدد واسطہ بازن جاگہاں کو سنگتا نزدیکی کنگائیں تو سوشل میڈیا ہے پلیٹ فارم تو کا مردم آئی واسطہ چندا ہو آئیے واسطہ کمک کو مدد جم کنگائیں نما جا لوٹیں کہ تو یہ درگتا یہ واجہ کے مریض ہیں تو کبتا تو اسی بابتا قوم نمگا گتی کلئی استن تو ہم ہوتی دا حیال لے کہاں پا ابو معاویہ نمگا بزا مولانا مجاہد واسطہ ہم نے درشان کت کنے تاکہ ما یہ توارا دیم تر دان کے ابھی ورن ہو سر بھی کنا اما گو ہوتی بلوچ کوما بلوچ راجا ہوتی برات وار سنگتا ملک و در ملک کا می دس بندی کنے کہ واجا ابو معاویہ شرن وڑیا مانو تو کمکا آئیے کولے مرمانی بکنا تاکہ آئیے علاج کے اسنے ہمیں اوڑا روانے آ علاج ہو اشتے آمچ میں بھی اور یہ علاج اسنے اخراجات سکت بازاں ہو تفصیلا لائیو پروگرام تو کا ملیاقت صاحبہ اور میں اما میزبان بتا آئیے شرن وڑیا ہوتی ابروال اسنا درست درشن کتگا مارا امید تھی کہ بلوچ راج واجہ ابو معاویہ بھی یا کہ کجام دے یک بازگر ہو تنگ دستیں غریب بھی اچھو کے پیسرا آئیے کمک کا ساری بتنگا ہو انشاءاللہ دیمی و دام ساری مانتے ہیں جی واجہ سلامت بات ہے جی واجہ ابو معاویہ کیا یک چاگردی جوت کاری بتا آئیہ دائم پا غریبہ نواستہ پا چاگردے جیویرہ و جنجال نواستہ دائم ہوتی ہما جوت کے استے دیما پرتا ملو کے حوالہ سرپت کتگا کے ارچی کے میشو میں ہما لوٹ استا باید ماں آیا نا چاما کے آیا نہیں پورا کنو کا ماں آیا اچھی بغیر نہیں مطلب وہ آ جائے سوشل میڈیا بھی آ کے میدان صاحب میں بچارے آئیے شرنے وڑیا مطلب یہ جد جوت کتگا بھلے چیز ششما بھی کے وہ آ جائے سکباز نادروں ہیں بسر نیشنل اسپیتال داخلہ مودما ایز اے اس کے وفد حسابہ منا ملیاقت ہوگا میں سنگا تھا مجھے الفرسیا اور دوسرے ہم پتا شتا کہتے ہیں چونکہ آئیے مردوں ہمارا گوشت کا فل لائف پروگرام ہے واسطہ بڑا دوسری ایز اے اس کے جنرل سیکرٹری ایز اے نمائندہ مانو ملیاقت دوسرے تو آئیے لائبہ ہوتا اور لائبہ واجہ کہ ماں چلائیں تھا الحمد للہ جو قوم مدد کو مکان چی قوم جذبہ چی لائبہ ہم سوب من ہوتا قیمتری جوست گا ماں انچیں جوستی یا چیزیں کشمے ذہن آستے کہ ماں جوست نہ کوتا شمارا ہو شما ہم آ پوائنٹا ہوتی بزن جوستا ہے دا دیما آورت کنے تو آ گپا جد کنے او اللہ تعالیٰ وائش سلامت کنتے ہیں میں نتوار واجہ تھے کہ تو ہمارا یہ مقام دا کہ ماں ارسی گیا ماں مطلب اوستے والا یا کہ ماں بزگر غریب بنے والا کہ میں زمینہ چیزی اسے آئے میں درشن بکنے میں لوٹ ہمیشہ میں واگ ہمیشہ کہ ارچ میں بلوچ برات ہستے میں بلوچ گوارش ہم بے باں آگو اوستے پلیٹ فارم ہوتا رہا ہم گرش بگنتے ہیں آوتی اوستے ہما دمگ دمگ کمیٹی کے ہستا در ملک سنگت بے باں یا ملک سنگت بے باں آوتا رہا اوستے باس جوڑ بکنا اوستے ممبر جوڑ بکنا جب باس کا نہیں گیشے سوا بچی جب باس کا نہیں مچے سوا بچی ماں گیشتر مریض دس گفت کنے او ارچ مریض کے ارچ علاقہ نہیں تو کا بے وسو تنگ سے کب تک آئی ہم علاج کت کنے چا باس کا نہیں سو بچے مارا آئی والا سر پدی رسی ہو باس کا نہیں ہم مانا پی سی بھی کمک کی بھی ہمارا سر بھی ہو مریض نہیں شرے ہوئے علاج کت کنے گوٹ سر میں کلوپا اتھی راجا آس اتھی در ملک ہے وہ آجا ہمیشن کے اوستے ششمائے جو دت کا مرسی شمائے دیمائیں اوستے گوستنگ کارکردگی شمائے دیمائیں شما بیچارے اگاں آیا اوستے تو کا ردی ہوتا یا اوستا آوڑا شما اوست بستا اوستے سرا اوستا آوڑا اتی کارکردو کی پیش نداشتا اوستے امرا داریا بالکل شما مکنے بھلے ودے کے معاشمہ چار گئے اوستے دیما کارکردو کی پیدا کا اوستے کارکردو کی میشم دیما پیدا کا ظاہر ہاں باید میشم سرا یہ ضروری بھی یہ میشم سر پرز بھی کہ یہ بڑی نیکے کار واسطہ ماں اس سے پلیٹ فارم تو کو اتارا آوار بکنے اور اس سرکاری طور پر رجسٹر ہیں مطلب ہم سرکاری قانون طریقہ کار با انٹرنیشنلائز طریقہ کار با آ اس تو اتارا ہم حساب رجسٹر کو تھا
اچ ملک قانونانی مطلب ای اجازت نے کیا سماج کارانی واسطہ یک رجسٹر ادارہ یا بیدار انتے آچا خلیج بھی آچا یوروپی بھی آچا ایشیا کجا بھی کنٹری بھی مطلب او دا اچ وڑی طرح کس مکان کو نگنتے دین ترا مانو کائیں ہوتی دیوان حلاسی جارا جنے وجہ وفا بلوچتی باز منت و مہربانی کے تو تھی گرام بائیں وعدہ چھ وعدات وعد کے گوما نندنیا دی کو تو وجہ علی جمعہ زامرانی تے ہم لاکھ منت مہربانی وہ تو ہم ہمارا ادھر گتا ادھا گوش دار گائے تو گا یک کلائی ہے چیزی پا بلوچ راج واسطہ ادھا شیر کنے لوٹے ہم تو تھی گا پو کلائی ریما ارت کنے وجہ وفا بلوچتی آخری ادھا دیگا دیوان گھڑ سرا گا دیگا کلائی یا پیغامی ہنچی چیزی ہستے کہ تو بلوچ راج را سر کنے لوٹے کے اس ویل پیر آگرانشنا دیما مردم چھوڑ آئیے بودنا کی آئیے ترقی آئیے دیم روی واسطہ چی کنن تو تو بلوچ راج را چونے کلائی دا دیگ لوٹے وہ ماوتی دیوانا چمدہ حالا سی جارا جنے امید دیں کہ دوستو ہم بل گپاں گوش داران تو شنی سرا عمل کرن تو وطی بلوچ بزدگی راج کے ہستے کہ ہزاران قسم بیماریاں تو کا آما چند تو نگی گین جاورانی آما چند تو آہانی کمک کمک مدد تکنن تو دیما کائن تو وطی دستا شہاران کی ای کار حیرتو کا آئینا سواب ہم ملی تین تو بلوچ راج آہانی شکر میں ندا گی تین وادی کے یک ریجسٹر ادارے بلوچ کو ماں رستک باید آئیے قدرہ بکان آئیے اما ایسیت کی اسنے آئیے بزان یا بستاری بجنتے ہیں وہ ماں گوں وطی کل اسم کار بان یا کہ میں قلم کار بان یا کہ میں صاحب مال صاحب ایسیت ہوئے ماں گوں آیا نا دس بندی کنے کیا اس سے پلیٹ پار میں تو کو وطر آوار بکنا اگر کجا ہم بھی واجے آوار بکنا کا گڑا ہوتی کمک کا باید اوستا سار بکنا دان کے اوست اما تنگ دست تو لاچاری مخلوق استیمیش میں آئینی شرنی وڑیا علاج کو تکنا اگر معاشمہ ہوتی کوما آئیے ورک دات نکنے شرنی آئینی زندی دات نکنے بلے آئینی اما کب تکی نادرو آئے کم از کم معاشمہ یہ علاج بکنے یہ دیگے کوما نا بچارے آئینا وڑ وڑی ادارہ استا پاوتی اما غریب و تنگستی مخلوق کے دا بلے چونکہ میکر ادارے نبو کے سوابنچی مرچی میں اما مریض استا میش میں نادرو استا اہم مرچی تتے باوٹا دا کے آوتی موتے ودارے وستا نشتے ہندی یہ بعد مارش مارا ایک ریجسٹر ادارے استا تا حکومتی نمگا مطلب ایچ وڑی مارا ایچ حکومتی نمگا اسی دیما ریکارڈ نیستی بعد مارش مارا یہ ادارہ موکم بکنے یہ ادارہ کمک بکنے دا کے میش میں اما بزگر و لاچاری غریب استی شرنی وڑی آئیے کمک کو علاج کرنے بھی تھی گرسرا معاشمے میں نتوارا واجہ علی جو مزہ امرانی صاحب واجہ اعجاز صاحب معاشمے لکھ میں نتوار کشم ہمارا شرف بخشے تو دیوانا اوار کو تو میں اما تار سستے آئینی درشن کرنے شم ہمارا موقع دا سلامت بات دیوانا میں نتوار وجہ تھی وفا بلوچ اکرندی پدا کشم ہمارا بھی واد دات واد کے تو وطی جوستو وطی اما بلوچ راج دیما ایر کتا امیدیں کہ راج شمیں گا پانی سرا پورا عمل کرنے کی کوشش کروں ہر جگہ کشوں میں توارا گوشدار گاہ ان شاء اللہ ہوتی راج واسطہ ہوتی بیمارانی واسطہ امیدیں کیا ہوتی دستہ شہارن تو شو میں کمک کو مدد تک کرنا پرچا کہ ایک بلا ہی راجی کاری ہو اشی تو کا مارا شمارا ہور بو ہوتے پاک پو گئی تو دی مجہود کرنے کی سلامت بات یک رندی پدا شو میں منت مہربانی وہ شمات کے مارا وعدہ وجنم بات ہے وجہ وفا بلوچ تی درستیں گپ پکال در گوہراں شمے واہک گومتی سنگتانی ہمراہیہ براتانی ہمراہیہ گوم بلوچ راجے ای دگے ہما کیا ای کاروان ہمراہنت اوست ولفیر آر کرن زیشن کمک مدد کنگایا درستانی جہد ستا کرزن امیدیں کہ میں بلوچ راج ہمک مردم وتی وسوا کا یہ کاروان ہے کمک مدد بکاں تاکہ شما ایگرانی وحدتہ ہما نادروا و بیمارانی کیا ناد ازرساں آہانی کمک مدد کت کت بکنیت سلامت بات ہے زندگ بات بلوچ راج زندگ بات دروش ما بموتی جو ہدا منتوارا وجہ خدا بخش بلوچے کہ آئیا ای دیوان ٹہیں تک
امید ہے کہ آپ ادا اے میں گپ گندو نندو اے حالا پتہ بروج ساچ تو کا یوٹیوب چینل آشنگ کن تو امید کنک اوست ویلفیر آرگنیزیشن اے توارا درستش کنا سلامت وقت